डियर व्यूवर्स, अस्सलाम वालेकुम। हमेशा की तरह अल्लाह ताला का शुक्र है, अल्लाह ताला की मेहरबानी है कि आप लोग भी ठीक रहे होंगे और इंशाल्लाह मैं भी ठीक हूँ और अल्लाह ताला आप सबको खैरियत से रखे, ये मेरी दुआ है सबके लिए। और सबसे अहम बात कि प्लीज़ मुझे सब्सक्राइब करें ताकि ज़्यादा से ज़्यादा जो भी मेरी वीडियोस हैं वो लोगों तक पहुँचे। मैं यही चाहती हूँ क्योंकि मुझे शौक़ है टीचिंग का भी और शुरू से था मुझे पढ़ाने का। जब मैंने खुद पढ़ा उसके बाद मैंने पढ़ाया भी। तो इंशाल्लाह आज जो मैं आपके लिए टॉपिक लेकर आई हूँ वो है उर्दू वीडियो। उसमें भी मैं आपको ग्रामर की जो कुछ डेफिनेशन हैं जो कि बच्चों को मुश्किल लगती हैं, अक्सर कभी कभार ऐसा होता है कि यही वाली जो है ये आती है, तो मैंने थोड़ा सा डिटेल में लिया है। वो तो शॉर्ट देते हैं लेकिन हमने थोड़ा सा डिटेल में किया है, तो वो मैं आज आपको करवाऊँगी कि क्या होती हैं। चलें स्टार्ट करते हैं। सबसे पहले जो है वो इसम ज़ात देखें। इसम ज़ात इसको हमने करना है, इसम ज़ात है और उसकी ये आगे फर्दर जो अक़साम है ना उनको हम करेंगे। इसमें ज़ात क्या होता है? ज़ात इसम वो इसम है जिसके ज़रिए एक शय की पहचान दूसरी शय से अलग समझी जाए। मसलन का मतलब फॉर एग्जांपल, मिसाल के तौर पे। ओके, मिसाल के तौर पे क्या चीज़ें होंगी इसमें? दिन, रात। अब हमें सबका पता है कि दिन और चीज़ है, रात और चीज़ है, बच्चा और चीज़ है, ठीक है, मर्द और चीज़ है, औरत और चीज़ है। अलग अलग सबके बारे में हम लोग पहचान। ज़ात का मतलब ही यही है कि ज़ात क्या चीज़ होती है, यानी लोगों की अलग ज़ात, ठीक है, बच्चों की जो जानवर हैं उनके अलग, और ऑब्जेक्ट्स जैसे कि चीज़ें आ जाती हैं, जैसे कि दिन रात है, सूरज के निकलना वगैरह वगैरह, ये सब कुछ जो है ये अलग है। तो इसम ज़ात जो है वही चीज़ है, वो इसम है जिसके ज़रिए एक शय की पहचान दूसरी शय से अलग समझी जाए। ठीक है, एक शय का हमें पता है कि ये और चीज़ है और दूसरी शय का हमें पता है कि वो कुछ और है, वो और चीज़ है। आगे इसके एग्ज़ाम मैं आपसे डिस्कस करूँगी। इसकी टोटल 2 अक़साम है। इसम ज़ात की जो अक़साम है वो टोटल 2, इसम जिन्स और इसम ज़र्फ़, ठीक है, 2 इसकी हैं। और आगे इसम ज़र्फ़ जो फर्दर है उसकी आगे जो अक़साम है वो है इसम ज़र्फ़ मक्का, इसम ज़र्फ़ ज़मा, इसम सौत, इसम आला, इसम मुसग़र, इसम मुकब्बर और इसमें जमा। इसम मुसग़र को हम इसमें तसग़ुर भी कहते हैं। इसके 2 नाम हैं, या मुसग़र या फिर तसग़ुर, जो आगे मैं फर्दर आपको समझाऊंगी। ठीक है, इसम जिन्स क्या होता है पहले हम इसको डिस्कस करते हैं। इसम जिन्स होता है कि जिन्स का ताल्लुक़ आप लोगों को पता ही है कि वो इसम जिसमें जिन्स का ताल्लुक़ तयन किया जाए, वो इसम जिसमें जिन्स का तयन, जिन्स मीन सेक्स, यानी लड़का लड़की, औरत मर्द, बच्चा वगैरह वगैरह, जिन्स का ताल्लुक। अब मैं पीछे में बता के आई हूँ कि एक शय की दूसरी शय से पहचान की जाए तो वो पहचान इसमें जिन्स का आ रहा है। ठीक है, जिन्स का तयन किया जाए। लाइक किस तरह? जैसा कि इसका जो मिसाल होगी, मसलन कवा। अब हमें पता है कि कवा और चीज़ है, घोड़ा और चीज़ है, ठीक है, बकरी और चीज़ है, ठीक है, इंसान और चीज़ है, ये सब कुछ हमें पता है। तो इसमें सारी जिन्स आ जाती हैं कि वो अलग अलग हम उसको कर सकते हैं। उसके बाद में आ जाती हूँ आगे इसम ज़ात पर कि इसम ज़र्फ़। इसम ज़र्फ़ क्या होता है? इसम ज़र्फ़ जो होता है, ज़र्फ़ के मायने होते हैं बर्तन या गुंजाइश। 2 किस्म के इसके मायने हैं, या बर्तन या गुंजाइश। इसके ये जगह या वक्त के मायने देता है। क्या करता है? इसकी जो मायने हैं ज़र्फ़ के, इसके मायने बर्तन या गुंजाइश, ठीक है।
دو قسم کے یہاں پر آتے ہیں. اور فردر جو اس کی ڈیفینیشن ہے وہ میں آپ کو بتانے لگی. اس کی تعریف، ڈیفینیشن کا مطلب تعریف. ٹھیک ہے، وہ ہم کیا کریں گے کہ یہ جو وہ اسم ہے جو جگہ یا وقت کا تعین کرتا ہے یا وقت کے معنی دے. ٹھیک ہے، جگہ یا وقت کے معنی دے. مثلاً کیا آ جائے گا؟ مثال کے طور پر اس میں مسجد آ جاتی ہے، اس میں صبح شام آ جائے گی. صبح شام، باغ، کوئی بھی دن آ جاتا ہے، رات آ جاتا ہے، سارے یعنی وقت بھی آ جائے گا اور ساری جگہ بھی آ جائے گی. آگے فردر اس کی اقسام جو ہے، اسم ظرف کی اقسام، اس کی جو اقسام ہے وہ میں آگے ڈسکس کروں گی. ایک ایک کر کے. اس کی جو سب سے پہلی قسم ہے وہ ہمارے پاس اسم ظرف کی اقسام میں اسم ظرف زمان ہے. مکان وہ میں آپ کے کرنے لگی ہوں. اس کی اقسام میں سب سے پہلے اسم ظرف مکان مین جگہ. اسم ظرف مکان کا مطلب جگہ. اگر ابھی ہم نے ڈسکس کیا ہے کہ اسم ظرف میں یا تو جگہ ہوگی یا پھر وقت ہوگا. تو مکان جو ہے وہ جگہ ہے، اور ایک اور آئی تھی جو میں نے آپ کو بتایا تھا اسم ظرف زمان، یہ جگہ یہ وقت. زمان میں زمانہ ہوگا، یہ وقت ہوگا. اسم صوت جو ہے وہ ہمارے پاس ہوتی ہے کہ آواز. اسم صوت کا مطلب ہوتا ہے آواز، یعنی چوں چوں، میں اس طرح. اسم آلہ جو ہے وہ ہتھیار کے طور پر یوز ہوتا ہے. ہتھیار کوئی بھی چھری یا کوئی بھی کی چیزیں نا. اور فردر اسم مصغر جو ہے یہ چھوٹی چیزوں کے لیے، اسم مکبر بڑی چیزوں کے لیے، اسم جمع. اسی طرح میں آگے آپ کو اس کی ڈیفینیشن لکھ کے سمجھاتی جاؤں گی. ٹھیک ہے، اسم ظرف مکان جو ہے یہ کیا کرتا ہے؟ یہ جگہ کے بارے میں بتاتا ہے ہمیں. کسی جگہ یا مقام کے لیے بولا جائے. مثلاً کیا ہے جی؟ لاہور ہو گیا، فیصل آباد ہو گیا. لاہور، سکول، فیصل آباد. اسی طرح ساری جگہ، ڈاک خانہ، کچھ بھی آ سکتا ہے. کوئی بھی جگہ، صرف جگہ یاد رکھیے گا. مکان کا مطلب صرف مکان، جگہ. اوکے. اب اسم ظرف زمان میں زمانہ آ جائے گا یا وقت آ جائے گا. ٹھیک ہے، زمان میں ہمارے پاس زمانہ کیا ہے جی؟ وہ اسم جو وقت یا زمانے کو ظاہر کرے. وقت یا زمانہ، اس میں آپ کے پاس وقت بھی آ جاتا ہے اور زمانہ بھی آ جاتا ہے. ابھی پیچھے جو ہم نے پڑھا ہے اس میں صرف جگہ تھی، اس میں وقت یا زمانہ. ٹھیک ہے، تو وقت یا زمانے میں کیا جاتا ہے؟ مثلاً صبح شام وقت ہے. صبح ہو گئی، شام ہو گئی، پچھلا سال ہو گیا، اگلا سال ہو گیا، صدی ہو گئی، یہ سارے زمانے میں آ جائے گے. لائک کل، پرسوں، یہ وقت ہے یا زمانہ ہے. ٹھیک ہے، کل پرسوں، صبح شام، آگے پیچھے وغیرہ وغیرہ، وہ سارا اسم ظرف زمان میں آ جائے گا. اس کے بعد ہم اسم صوت پر آتے ہیں. اسم صوت کیا ہوتی ہے؟ صوت کا مطلب میں نے آپ کو بتایا تھا آواز. ٹھیک ہے، اسم صوت کا مطلب کیا ہے؟ آواز. تو آواز کو ہم کس طرح سے کہیں گے؟ صوت کے معنی آواز. صوت کے معنی آواز کسی انسان یا حیوان کی. ٹھیک ہے، کسی انسان کی بھی ہو سکتی ہے، کسی حیوان کی بھی ہو سکتی ہے، کسی بے جان چیز کی بھی ہو سکتی ہے. انسان قوما حیوان یا بے جان چیز کی آواز، یعنی کسی کے گلاس کا گرنا وغیرہ وغیرہ. ٹھیک ہے، دروازے کا بجنا، یہ بے جان چیزوں کی آوازیں آ جائیں گی. اور انسان اور حیوان کا تو آپ کو پتہ ہی ہوگا. انسان ہو گئے، حیوان جانور ہو گئے. ٹھیک ہے، اس کی آواز کو ظاہر کرتا ہے لائک چوں چوں. چوں چوں چڑیا کرتی ہے، کائیں کائیں کوا کرتا ہے، بہو بہو کتا کرتا ہے. اور اس کے علاوہ ٹک ٹک گھڑی کی آواز. ٹھیک ہے، ٹک ٹک، دھک دھک دل کا دھڑکنا، چھم چھم. ٹھیک ہے، اس طرح سے یہ سارے اس میں آ جائیں گے.
اس کے بعد میں اسم آلہ پر آ جاتی ہوں. اسم آلہ کیا ہوتا ہے؟ اسم آلہ میں کیا ہوتا ہے کہ کسی اوزار یا ہتھیار، ٹھیک ہے، اوزار یا ہتھیار کا نام ہو، یا کوئی ایسی چیز، یا پھر ایسی چیز جس سے کوئی کام لیا جائے، ٹھیک ہے، جس سے کوئی کام کیا جا سکے، ٹھیک ہے. اب اسے دیکھ سکتے ہیں آپ کہ کسی اوزار یا ہتھیار کا نام ہو یا ایسی چیز ہے جس سے کوئی کام کیا جا سکے. مثلاً کیا ہو سکتا ہے؟ اس کو آپ خود ہی سوچو، اتنا آسان سا ہے، جس میں چھری ہو گئی، سوئی ہو گئی، ٹھیک ہے. اسی طرح ہتھوڑا ہو سکتا ہے، ریتی، قلم، توپ، کچھ بھی ہم اس میں لکھ سکتے ہیں. اس کے بعد ہم آ جاتے ہیں اسم مصغر پر. اسم مصغر یا تصغر، اوکے، میں نے آپ کو بتایا تھا اس کو تصغر بھی کہتے ہیں. 2 قسم کے. اگر آپ کو کہیں کہ اسم تصغر سے کیا مراد ہے تو آپ اس کو کر سکتے ہیں. اسم مصغر یا تصغر جو ہے یہ بڑی چیز کو، کیا اس کا کیا ہے کہ بڑی چیز ہوتی، بڑی چیز ہے، ٹھیک ہے، بڑی چیز کو چھوٹا کر کے ظاہر کرتا ہے، بڑی چیز کو چھوٹا کر کے ظاہر کرتا ہے. یعنی کہ ڈبہ ہوتا ہے نا، ڈبہ سے ڈبیا چھوٹی ہو گئی، ٹھیک ہے. اسی طرح پنکھ ہوتا ہے، پنکھ سے پنکھڑی چھوٹی ہو گئی. فردر باغ سے باغیچہ، باغ بڑا ہوتا ہے اور باغیچہ چھوٹا ہوتا ہے. اوکے، اب تک آئی تھنک سمجھ آئی گئی ہوگی کہ چھوٹی چیز کس طرح ہم سے، جیسے صندوق ہوتا ہے بڑا اور صندوق چھوٹا. اوکے، اب ہم اسم مکبر کریں گے. اسم مکبر یہ کیا ہوتا ہے؟ اسم مکبر جو ہوتا ہے اس میں چھوٹی چیز کو بڑا ظاہر کرنے کے لیے، ٹھیک ہے، کیا کرتا ہے؟ چھوٹی چیز کو بڑا، اس میں کیا تھا کہ بڑی چیز کو چھوٹا ظاہر کرتا ہے اسم مصغر، اور اسم مکبر جو ہے یہ کیا کرتا ہے؟ چھوٹی چیز کو بڑا کر کے ظاہر کرتا ہے. ٹھیک ہے، میں نے شارٹ فارم لکھ دیا ہے تو آپ اس کو جب آپ یاد کرو تو آپ اس کو فل یاد کر لیجئے گا. ٹھیک ہے، بڑی چیز کو کس طرح سے، جیسے کہ گٹھڑی ہوتی ہے چھوٹی، ٹھیک ہے، اور گٹھڑی سے ہم کہتے ہیں گٹھڑ. اوکے، اسی طرح ہم کہتے ہیں بات چھوٹی اور بات سے بتنگڑ بڑا، یعنی زیادہ کر دینا، اس کو بڑا چڑھا کے بیان کرتے ہیں جب لائک دس. اسی طرح پگڑی چھوٹی اور پگڑی سے ہم کہیں گے پگڑ. اس کے علاوہ تیر سے شتیر ورڈ ہے. اوکے، شتیر، بہت ساری اگزامپل دی ہیں اور یہ انشاءاللہ آپ آگے دیکھیں. اس کے بعد ایک چلے سٹارٹ کرتے ہیں. اسم جمع جس ہم کہتے ہیں اسم جمع کے تھوڑا سا ایسے، ٹھیک ہے. اب اس کا کیا ہوتا ہے؟ یہ ایسے الفاظ ہوتے ہیں جو واحد کے مفہوم میں جمع کو ظاہر کریں. جو واحد مین سنگل، ایک چیز، ٹھیک ہے. واحد کے مفہوم ہوتا ہے کسی بھی چیز کے بیان کرنا، ڈسکرائب کرنا اس چیز کو، ٹھیک ہے. واحد کے مفہوم میں جمع پلورل، اوکے، جمع پلورل کو کہتے ہیں. جمع کو ظاہر کریں. مثلاً کیا ہو جائے گا اس کا؟ مثلاً کیا ہوتا ہے؟ مثلاً اس کا یہ ہوتا ہے جیسا کہ قطار. اب قطار ہے کیا؟ بہت سارے لوگ ہیں، 10 بچے کھڑے ہوئے ہیں لیکن ان کی قطار ہے. قطار یعنی اب یہ ہم اس کو واحد بول رہے ہیں. قطار ایک ہی چیز ہے نا، لیکن قطار ہوتی کتنے لوگوں کی ہے؟ زیادہ لوگوں کی ہوتی ہے. تو وہ جمع کو ظاہر تو کر رہا ہے لیکن مفہوم کون سا ہے؟ واحد کا. اوکے، قطار ہو گیا. جیسے کہ پارٹی
जैसे कि ज़्यादा लोगों की पार्टी, ठीक है, जलसा, जैसे कि जलसा में ज़्यादा लोग होते हैं लेकिन हम कहते हैं कि जलसा हो रहा है, हम ये नहीं कहेंगे जलसा हो रहे हैं। तो जमात, स्टूडेंट्स तो ज़्यादा हैं लेकिन सबकी एक ही जमात, ठीक है। इसी तरह ग्रोह में लोग तो ज़्यादा हैं लेकिन ये सिंगल को शो कर रहा है। जिस तरह के फ़ौज में लोग ज़्यादा हैं लेकिन ये सिंगल को शो करता है। और ये आज का हमारा जो टॉपिक है वो ख़त्म हो गया और बहुत ज़्यादा टाइम ले लिया मैंने, थैंक यू सो मच। और उम्मीद करती हूँ कि आप लोगों को मेरी ये जो है वीडियो पसंद आई होगी और आगे ये नॉलेज जो इतने सुकून से मैं आप लोगों को देती हूँ इसको आगे शेयर करें ताकि लोगों को जो है इधर उधर से ढूंढने की ज़रूरत ना पड़े, बुक्स ढूंढने की या टीचर्स ढूंढने की वगैरह वगैरह। तो आप इनको आगे शेयर करें ताकि ये जो मेरा नॉलेज है आगे लोगों तक पहुँचे। थैंक यू सो मच, अल्लाह हाफिज़।